اذا السلام عليكم ورحمه الله وبركاته. اذا نكملوا شويه في الكور. عندي هذا ليكزارسيس، ولكن قبل ما نصاوبوا ليكزارسيس نديروا كيلكو بروبريتي، يعني غادي يساعدوني في الحل ديال هذا ليكزارسيس. انوتي توجور. اذا عندي لو روبير ديالي هو هذا، عندي لاكس دي ريال، لاكس دي ايماجينير، او سي لو سونتر، U c'est le vecteur ديال l'axe des réels. ديال l'axe des réels, c'est le vecteur U. عندي AB c'est un vecteur, A c'est un point اللي عنده le nombre complexe ZA, B c'est un point اللي عنده le nombre complexe Z de B par exemple. Alors ممكن نهضر على le vecteur AB. Le vecteur AB شنو هو اللاحق؟ شنو هو AB comme vecteur؟ شنو هو l'affixe ديالو؟ إذا AB comme vecteur. إذا شنو هو Z ديال AB؟ Z de AB, l'affixe du vecteur AB. Et donc, je finis à ça, c'est Z de B, Z de B, moins Z de A. C'est l'affixe du vecteur AB. Je vois l'affixe du vecteur U. Z de U. Je vois l'affixe du vecteur U. L'affixe du vecteur U, c'est 1. Ok. L'affixe d'un vecteur, surtout le vecteur U, le vecteur U qui est le vecteur, alors confondu مع l'axe des réels. Ok. Il y a l'affixe le vecteur unitaire, le vecteur unitaire U, طول ديال U واش شحال؟ طول ديال U هو 1. C'est un vecteur unitaire. Ok. Et dans le vecteur U, طول ديالو هو 1. إذا شنو هو l'affixe ديال le vecteur U c'est 1. Ok. إذا دابا أنا بغيت الزاوية المحصورة ما بين شنو؟ ما بين U le vecteur U والمتجهة AB. إذا أنا بغيت U شحال كتقيس هاد الزاوية دي؟ إذا كتقيس إذا سي كوا سا؟ cet angle la mesure ديالها c'est l'argument de quoi? C'est l'argument de كناخذوا لافيكس ديال كنبداو بالمتجهه الثانيه باش تعقلوا معايا كناخذوا المتجهه الثانيه. اذا لافيكس ديال AB شنو هو لافيكس ديال AB؟ هو زد بي موان زد A sur لافيكس ديال U. شنو هو لافيكس ديال U؟ لافيكس ديال U زد ديال U هو شحال؟ هو 1. modulo de pi. إذا égal à quoi? Égal à l'argument de Tokais, madame. Tokais, ZB moins ZA sur 1, c'est ZB moins ZA. C'est ZB moins ZA modulo de pi. Ok. إذا هذه قاعدة رقم 1 نعقلوا عليها. إذا زاوية موجهة angle orienté. يعني شكون هما لي دو فيكتور ديالها؟ ها الاولاني ها الثاني. شنو هو الاولاني؟ هو المتجهه الواحديه لو فيكتور يونيتير ديال لاكس دي ريال U. كنعرفوا المتجهه الواحديه لافيكس ديالها كيساوي 1، والمتجهه الثانيه هو واحد المتجهه كيلكونك AB. اذا شنو هي القياس ديال الزاويه؟ هو لارغومون ديال هذه لافيكس ديالها مقسوم على لافيكس ديال هذه. لافيكس ديال هذه سي زد بي موان زد A، ولافيكس ديال هذه هو 1. اوكي. اذا دابا الا كانت عندي زاويه كيكونك مثلا الزاويه A B AC شحال كتقيس؟ وعندي A لافيكس ديالها هو زد A، B عندها زد B، C عندها زد C. اذا شحال كتقيس هذه؟ سي لارغيومون دو كوا؟ لارغيومون ديال هذه كنبداو بالثاني AC يعني زد C موان زد A sur de ZB moins ZA modulo de pi. إذا حنا ولينا كنعرفوا قياس زاوية موجهة. قياس زاوية موجهة سي لارغيومون ديال زد سي موان زد A مقسوم على زد بي موان زد A. كنبدا بهذه. متفقين؟ إذا هذه قاعدة أخرى. سي بون؟ إذا شنو مازال ناخذوا هادو جوج متجهات مشاركين في واحد النقطة A باغ اكزومبل، ولكن نقدروا نقولوا بصفة عامة. إذا كانت عندي واحد المتجهة AB CD، عندي واحد الزاوية
زاويه متكونه من ا بي و سي دي، جوج المتجهات بطبيعه الحال، ولكن ما عندهمش شي نقطه مشتركه بنفس الطريقه. سي كوا سي لارغيومون دو كوا؟ نبداو بهادي زد دي موان زد سي مقسوم على زد بي موان زد ا موديلو دو بي دائما. فوالا قاعده وصافي. اذا زاويه موجهه ممكن نحسبوا القياس ديالها شحال كتقايس، باش نمشي نحسب لي نومبر كومبلكس، نحسب واحد لي نومبر زد دي موان زد سي مقسوم على زد بي موان زد ا، كنحسب على واحد لو نومبر كومبلكس. هذاك لو نومبر كومبلكس نمشي نصاوب ليه لارغيومون ديالو. لارغيومون ديال هذاك لو نومبر كومبلكس راه هو القياس ديال داك الزاويه. اوكي متفقين؟ فوالا اذا بهذه الطريقه هذه ولينا كنعرفوا نحسبوا قياس الزاويه، قياس الزاويه موجهه. اوكي ولكن كنبدا بالثانيه مقسوم على الاولى زد دي موان زد سي مقسوم على زد بي موان زد ا. اوكي اذا عندك نسا كنبداو بالثانيه. اذا فوالا انوتي هاد لي ريغل انوتي اذا كنستعملوهم في التمارين. اذا دابا كانوا عندي جوج ديال المستقيمات، جوج المستقيمات وقتاش يكونوا متوازيين. مثلا مستقيم ا بي يوازي مستقيم سي دي، وقتاش؟ ما معنى متوازيين؟ اذا خديتي مستقيم ا بي وهذا مستقيم سي دي مثلا وهذا، هذا المستقيم ا بي وهذا المستقيم سي دي هما متوازيين. كي داير لو فيكتور ا بي شنو هي الزاويه المحصوره ما بين ا بي و سي دي؟ ما بين ا بي و سي دي شنو هي الزاويه المحصوره ما بيناتهم؟ شوف ا بي فين غادا الفوق، شوف سي دي فين غادا حتى هي متجهه غادا في نفس، عندهم نفس المنحى. ا بي و سي دي عندهم نفس المنحى، وبالتالي شحال هي الزاويه اللي غادي تكون ما بيناتهم؟ هي زيرو. متجهتان مستقيميتان ولهما نفس المنحى، شحال هي الزاويه المحصوره ما بيناتهم؟ هي زيرو. ولا تقدر تكون عندي ا بي و سي دي في حاله لحظه مثلا سي هنا دي هنا. اذا شحال هي الزاويه المحصوره ما بين ا بي طالعه الفوق و سي دي نازله لتحت؟ هادو زاويتان هادو متجهتان مستقيميتان دو فيكتور كولينيير ولكن ما عندهمش لو ميم سونس. اذا وحده غادا هاك وحده غادا هاك. اذا شحال هي الزاويه اللي كاين ما بيناتهم؟ سي بي. اوكي اذا بغض النظر على باش ما نرسمش بلا ما نرسم، حيت ما نعرفش كيفاش غادي تكون ا بي و سي دي. المهم انا عارف بان ا بي و سي دي وقتاش يكونوا باراليل. اذا وفقط اذا كان الزاويه المحصوره ما بين ا بي مثلا و سي دي سوا تكون زيرو سوا تكون بي، بحال اللي شفنا في الرسم، على حسب واش عندنا نفس لو سونس ولا سونس اوبوزي. حنا ما عندنا غرض، خاصنا غير وقتاش يكونوا باراليل. اذا شنو هي لا كونديسيون؟ خاص تكون الزاويه ا بي سي دي خاصها تكون كتقايس شحال؟ خاص تكون عندي ا بي سي دي، هاد الزاويه هادي تكون كتقايس زيرو موديلو دو بي، و ا بي سي دي تكون كتقايس بي. وقتاش تكون عندي ا بي parallèle à CD. Si et seulement si الزاوية المحصورة بين A B C D كتساوي زيرو أو كتساوي بي. ما معنى زيرو؟ يعني A B و C D عندهم نفس المنحى، ما عندنا غلط بالمنحى، ولا A B و C D منحنيين متعاكسان دو سونس اوبوزي، ألوغ غادي تكون الزاوية سي بي. Si et seulement si c'est-à-dire quoi؟ شنو هي A B C D؟ سي l'argument القضية اللي شفنا قبيلة، سي l'argument de quoi؟ ZD moins ZA, ZD moins ZC sur ZB moins ZA. كتقايس شحال؟ زيرو بي. أو زيرو دو بي. زيرو موديلو دو بي. أو l'argument ديال ZD moins ZC toujours sur ZB moins ZA تقايس بي موديلو دو بي. اذا هذه هي لا كونديسيون. وقتاش تكون عندي ا بي باراليل مع السي دي؟ باراليل مع السي دي
اذا خاص تكون خاصني نمشي نحسب الا قال لي مونطري كو ا بي اي سي دي سون دو دروات باراليل. كيفاش كنمشيو كنديرو؟ كنمشي كناخذ نحسب نيشان. حنا عارفين دابا شنو هي زد دي موان زد سي مقسوم على زد بي موان زد ا. لارغومون ديالها هي هاد الزاويه هادي اوكي بار ديفينيسيون. اذا شنو نمشي ندير؟ الا قال لي مونطري كو ا بي اي سي دي سون باراليل نمشي ناخذ زد دي موان زد سي ناخذ هاد لي دو اللي كيكونوا هاد لا دروات زد دي موان زد سي مقسومه على زد بي موان زد ا. ماشي ضروري الترتيب، ممكن ندير زد سي موان زد دي مقسومه على زد بي موان زد ا، ماشي مشكل. الترتيب هنا ماشي مهم. نمشي نحسب هاد النومبر كومبلكس، نمشي نحسب ليه لارغيومون ديالو، نمشي نشوف لارغيومون الا كان كيساوي زيرو ولا كيساوي بي، عرف بان ا بي و سي دي راه سون باراليل. صافي؟ اذا هذه قاعده تري امبورطونت انوتي هادي باش نبين ان دو دروات سون باراليل. هذه هي القاعده اللي كنطبق. كنمشي كناخذ هذا المستقيم وناخذ هذا المستقيم جوج، ماشي ضروري حتى الترتيب. ممكن ندير زد بي موان زد ا مقسومه على زد دي موان زد سي. صافي؟ نحصل على لو نومبر كومبلكس، نحسبو نقادو نسامبليفيه ونمشي نحسب ليه لارغيومون ديالو. خاص هذاك لارغيومون يكون كيساوي زيرو ولا كيساوي بي. الا ساوى زيرو ولا ساوى بي وحده فيهم الوغ ا بي سي دي سون باراليل. صافي متفقين. اذا فوالا دابا بقات لنا لا ديرنيير شوز. وقتاش ا بي وقتاش دو دروات سون بيربونديكولار. دو دروات سون بيربونديكولار متعامدين. بمعنى متعامدين يعني ا بي مثلا تخيل معايا ا بي ديالك بحال هكا، ها السي دي هكا، شحال هي الزاويه اللي كاينه ما بيناتهم؟ هي 90 درجه. إذا A, B, C, D sont perpendiculaires si selon si quoi الزاوية A, B, C, D ماشي ضروري الترتيب. نقدر نقول لك الزاوية B, A, B, A, C, D. نقدر نقول لك الزاوية A, B, D, C. المهم زاوية متكونة من A, B. والزاوية ديال المستقيم المتجهة ديال A, B. والمتجهة اللي كتمثل السي دي، مستقيم السي دي. الترتيب ما عندي به غرض، دي سي سي دي ولا A, B, B, A ما عندنا به غرض. كذلك المهم حتى هنا الترتيب، السي دي هي الاولى ا بي هي الثانيه، ما عندناش الغرض. اوكي، اذا اهم شيء هو انك تاخذ متجهه متكونه منين؟ متكونه من هذا الدروات وهذا الدروات، يعني ا بي و سي. سواء تكون هذه الزاويه كتقايس بي على جوج ولا تكون كتقايس ناقص بي على جوج، حدا فيهم سواء بي على جوج ولا ناقص بي على جوج. اوكي، او ا بي سي دي كتقايس ناقص بي على جوج الاشياء، سواء هكا سواء هكا، حدا فيهم. C'est-à-dire quoi? باش ندوزو l'argument. C'est quoi ça? C'est l'argument de ZD moins ZC sur ZB moins ZA. هذا هو القياس ديال الزاوية. l'argument ديال واحد لو كومبلكس تقايس بي على جوج modulo de pi ou l'argument de ZB moins ZC sur ZB moins ZA يقايس moins pi sur 2 modulo de pi. soit تكون كتقايس بي على جوج أو ناقص بي على جوج. هاد لو نومبر كومبلكس نمشي نحسبو نشوف لارغيومون ديالو واش كيساوي بي على جوج ولا ناقص بي على جوج. إذا شفنا وقتاش يكونوا دو دروات باراليل انوتي، وقتاش يكونوا دو دروات بيربونديكولار. فوالا، إذا هادشي اللي كاين. إذا هكا بهاد البروبريتي نكونوا سالينا لا بارتي الأولى ديال التريغونومتري اللي كتكون عندنا في البكالوريا. اوكي، سيونتيفيك بالطبيعة. إذا دابا ممكن نشوفوا ليكزارسيس. فوالا. إذا l'exercice شنو كيقول لي؟ soit les points A, B, C, 3 points d'affixe اللي عندهم لافيكس ZA, ZB, ZC. A عندها ZA, B عندها ZB, C عندها ZC. Déterminer la mesure de l'angle orienté ACAB. إذا ACAB شحال كتساوي هذيك لونغل؟ إذا ACAB شحال كتقايس؟ C'est l'argument. Comme définition, c'est l'argument de ZB moins ZA
sur ZC moins ZA modulo 2pi. C'est la définition ZB moins ZA sur ZC moins ZA. Ok, modulo 2pi. Je vais l'argument. Ok. Oui, oui. L'argument de ZB moins ZA sur ZC moins ZA. Alors, je vais ZB moins ZA sur ZC moins ZA. Je vais نطبقوا على هذيك القاعده باش تجينا سامبليفي بزاف. اذا زد بي موان زد ا سور زد سي موان زد ا سي كوا سا؟ سي l'argument de quoi? سي l'argument ديال عدد مقسوم على عدد. كنا شفناها في الفيديو اللي فاتوا. هي l'argument ديال الفوقاني ناقص l'argument ديال التحتاني. اذا l'argument de زد بي موان زد ا موان l'argument ديال التحتاني. modulo 2pi. اوكي يلا نمشيو نحسبوا دابا. نرجع للسطر ونحسب كل حاجه بوحديتها. كاين اللي غادي يمشي يحسب زد بي موان زد ا مقسم على زد سي موان زد ا يحسبها كامله حتى يحسب لو نومبر كومبلكس كامل. عاد يمشي يفكر يصاوب ليه لارغيومون. حنا ممكن نفرقوا عليها خدمه شويه. لارغيومون ديال هذه على هذه هي لارغيومون ديال البسط نقصو ناقص لارغيومون ديال التحتاني. هذا القاعده هذه. اوكي اذا نمشيو نشوفوا هذه زد بي موان زد ا شحال كتساوي. إذا زد بي موان زد ا égal شحال هو زد بي؟ سي 1 بلس اي موان زد ا سي 2 qui est égal 1 plus i moins 2. 1 moins 2 c'est moins 1 plus i. إذا هذا هو زد بي موان زد ا. نمشيو نحسبوا ليه لو موديول ديالو باش نلقاو السينوس والكوسينوس وعاد نستنتجوا لارغيومون ديالو. اذا زد بي موان زد ا لو موديول ار ندير ار و تيتا ار ديال اذا ار ايغال racine de moins 1 à la puissance 2 plus 1 à la puissance 2 égale moins 1 à la puissance 2 c'est 1 plus 1 racine c'est racine de 2 sinus de θ égale y sur r. Y c'est 1, c'est la partie imaginaire, sur r c'est racine 2. Alors c'est racine 2 sur 2. Cosinus c'est x sur r. X c'est quoi? C'est moins 1. Moins 1 sur racine 2. Alors c'est moins racine 2 sur 2. Mais c'est quoi θ? نقدروا نسميوه F1 وهنا ونسميوه هنا θ 1. Alors c'est quoi θ 1? Ok, c'est quoi θ 1? Alors θ 1 هي l'argument ديال العدد العقلي زد بي موان زد ا. إذا sinus égale racine 2 sur 2, cosinus égale racine 2 sur 2. إذا c'est pi sur 4. Sinus positif, cosinus négatif. إذا cosinus négatif, alors pi moins pi sur 4. إذا c'est pi moins pi sur 4. Modulo de pi. Il est égal à quoi? Pi moins pi sur 4, c'est 3 pi moins 3 pi sur 4. Voilà, c'est l'argument. C'est l'argument de ZB moins ZA. De la même façon, je vais aller en savoir le mara. De bah, c'est l'argument de ZB moins ZA. هو 3 pi sur 4. هو اللي حطيناه θ 1 باش ما نبقاش نكتب l'argument de ZB moins ZA كبيره. اذا θ 1 هي l'argument ديال ZB moins ZA. اوكي سي 3 pi sur 4. دابا نمشيو نشوفوا ZC moins ZA نفس الشيء حتى هي ZC moins ZA. اذا ZC moins ZA égale ZC c'est moins 1 moins 3i moins ZA. ZA c'est 2 qui est égal moins 1 moins 2 c'est moins 3 moins 3i. Et donc je vais le module R. R c'est racine moins 3 à la puissance 2 plus moins 3 à la puissance 2.
c'est racine de 9 plus 9. Égale, c'est quoi? Racine de 18 qui est égal à 3 racines 2. Alors c'est 3 racines 2. Je vais نحسبوها بالمرة شنو؟ sinus نسميوها R2 كمثال R2. باش نحسبوها بالمرة sinus ثيتا ونحسبوها بالمرة cosinus ثيتا. إذا sinus 2 نكملو هنا. نكملو هنايا اوكي puisque ما عندناش l'espace. إذا sinus 2 ثيتا 2 égale c'est Y sur R2. هنا قبيله كان خاصني نقول R1 R1. دابا Y sur R2. Y c'est quoi Y? Y c'est la partie imaginaire, c'est moins 3. Alors c'est moins 3 sur R2. R2 c'est quoi R2? C'est 3 racines 2. 16 3 مع 3 تبقى لي moins 1 sur racine 2. نضرب في المرافق. نضربو في المرافق c'est moins racine 2 sur 2. Cosinus de θ 2 c'est x sur R2. X c'est quoi X? C'est moins 3, c'est la partie réelle. Sur R2, R2 c'est quoi? C'est 3 racine 2. Alors 3 moins 3 مشات, إذا نبقى لنا moins 1 sur racine 2. Alors c'est moins racine 2 sur 2. Et c'est quoi θ2? θ2 c'est sinus égale racine 2 sur 2, cosinus égale racine 2 sur 2. Alors pi sur 4. Sinus négatif, cosinus négatif. Alors pi plus pi sur 4. Donc pi plus pi sur 4. Alors c'est quoi? C'est 5 pi sur 4. Voilà, c'est 5 pi sur 4. Ok. On le laisse comme ça. واخا راه ماشي ميزور برينسيبال ولكن حنا نخليوه داير بحال هكاك سير. اذا سي θ 2. C'est quoi θ 2? C'est l'argument de ZC moins ZA. L'argument ديال هذا المقام. ZC moins ZA. ZC moins ZA. اذا هذه لابارتي الاولى. هذا البسط خدمناه بوحديته. هذا المقام خدمناه بوحديته. إذا فوالا. إذا دابا نطبقوا AB, c'est l'argument de ZB moins ZA qui est égal à 3 pi sur 4 moins l'argument de ZC moins ZA qui est égal à 5 pi sur 4. إذا نحسبوا نعوضوا دابا. ممكن نعوضوا. Alors نمسح هنا. Alors ACAB égale à quoi? هذه حسبناها لقيناها 3 pi sur 4 moins هذه حسبناها لقيناها 5 pi sur 4 modulo 2 pi. إذا 3 pi sur 4 3 pi sur 4 moins 5 pi sur 4 c'est moins 2 pi sur 4. Alors c'est moins 2 pi. Qui est égal à quoi? Qui est égal à... Alors, تقايس اختزل بجوج. إذا c'est moins pi sur 2. إذا ACAB شحال القياس ديالها؟ c'est moins pi sur 2 بالضبط. moins pi sur 2. C'est une angle qui est orienté. إذا ما معنى orienté؟ تكون القياس ديالها موجب يقدر يكون القياس ديالها سالب. اوكي اذا فوالا ناخذ دي نوت. هادشي راه تري امبورطون. اذا دابا شنو لقينا بان ACAB كمتجهه كزاويه لقينا كتساوي ناقص بي على جوج. اذا كي دايره AC و AB متجهتان ماشي متعامدين. قبيله قلنا في الخاصيه باش شحال خاصها تكون كتساوي باش يكونوا متعامدين سوا بي دومي سوا موان بي دومي. اذا هي خرجت لنا موان بي دومي. الوغ شنو ممكن نستنتج ان AC و AB الوغ كوا AC كمتجهه راها متعامده مع المتجهه AB. إذا كانت AC و AB شنو ممكن تقول على التريونغل ABC؟ شنو ممكن تقول على التريونغل ABC؟ ماشي قائم الزاويه. قائم الزاويه في A. إذا قائم الزاويه في A هي مشتركه. نقدر نقول بأن ان سي ABC كتريونغل et
un triangle, rectangle, en A. يعني هذا المثلث هذا كي داير؟ سي ان تريونغل ريكتونغل هي قائم الزاويه في A. فهمتي؟ بغيت نعرف لو موديول ديال هذا المسافه AB و AC. شحال هي المسافه AB AC؟ المسافه AB و AC. اذا نمسح هنا واحد شويه، هنايا. اذا راه حسبناها ديجا هي المسافه AB AC. شنو هي المسافه AB بعدا؟ المسافه AB هي زد بي موان زد A الموديول ديالها. شحال هو زد بي موان زد A؟ حسبناها لقينا دايره بحال هكا. شحال هو الموديول ديالها؟ الموديول ديال زد بي موان زد A هو غاسين 2. كذلك المسافه AC. شنو هي المسافه AC؟ هي الموديول ديال زد سي موان زد A. زد سي موان زد A. شحال هو الموديول ديالها؟ الموديول ديالها هو R2. شحال كيساوي؟ 3 غاسين 2. إذا واش المسافة AB والمسافة AC واش متقايسين؟ ما متقايسينش. إذا ماشي متساوي الساقين في A. أوكي. مع العلم أننا خاصنا نزيدو نتكونسونطراو. أغلبية بحال هاد التمارين كيقول لك AB و AC كيكونوا متساويين. كيكونوا مثلث قائم الزاوية في A ومتساوي الساقين في A بجوج. إذا نمشيو نتأكدوا بزاف. بالنسبة ل R1 سي راسين 2 سي بيان. Z B moins Z1, ZB c'est 1 plus I moins 2, c'est 1 plus I moins 2, c'est moins 1 plus I, c'est bien. Alors racine de 1, c'est racine 2, c'est bien. ZC moins Z1, ZC c'est moins 1, moins 3I, voilà c'est moins 3I, moins 2. Alors c'est moins 3, moins 3I. Alors moins 3 à l'absence 2, moins 3 à l'absence 2, voilà, 9, racine 18, c'est 3 racine 2. Alors le masafa AC vraiment n'égale pas, n'est pas égal à المسافة AB. إذا فقط غادي يكون عندي مثلث قائم الزاوية في A. أوكي. إذا فوالا. إذا هذه اللي قال لي هنا. Puis déterminer la nature du triangle ABC. يعني لا ناتور ديال لو تريونغل ABC كيفاش داير. لقينا بأن AC كتساوي ناقص بي على جوج. إذا المتجهتان ولا المستقيمان AC والمستقيم AB les deux droites sont parallèles. Sont orthogonales. Alors إذا كان orthogonal, alors le triangle ABC la nature ديالو c'est un triangle rectangle au point A. Ok, c'est ça la nature du triangle ABC. إذا هذا الفيديو très important بالنسبة ليا حيت كيمكنني كيعطيني القاعدة كيفاش نحسب لا ميزور دان اونغل، ميزور ديال الزاوية. وطبقناه هنا نتوما كتشوفوا طبقناه في ليكزارسيس. الوغ هذا ليكزارسيس ا ريفير باش نستافدوا ان شاء الله. الوغ بون شانس.